اسلام عليڪم ناظرين، مان آهيان ثناء گل، توهان ڏسي رهيا آهيو نيو مهراڻ نيوز. رخ ڪيون ٿا خبرن ڏانهن. خبر شامل ڪئي پيا هالا مان رپورٽ اعجاز ٻگهيو جي. هالا ۾ فلسطيني مسلمانن مٿان اسرائيلي جرائت ۽ حزب الله سربراهه سيد حسن نصرالله جي شهادت واري واقعي خلاف ڳوٺ ڪرم خان نظاماڻي کان هالا پريس ڪلب تائين مختلف شيعا تنظيمن پاران ريلي ڪڍي وئي. ريلي ۾ تحفظ عزاداري ڪائونسل سنڌ جي صوبائي جنرل سيڪريٽري سلمان لغاري، مجلس وحدت مسلمين صوبي سنڌ جي صوبائي صدر علامه دوست علي سعيدي، شيعه علماء ڪائونسل پاڪستان ضلعي مٽياري جي صدر مولانا جواد هادي عسڪريه، تحريڪ پاڪستان ضلعي مٽياري جي اڳواڻ مولانا بچل ساجدي، الله جڙيو شيخ نثار احمد ساجدي، انجمن محبان عباس علمدار جا سرپرست فريد احمد نظاماڻي، انجمن جانثار حسين جا سرپرست ذوالفقار علي ڪوري، مولانا قاسم حيدري، مولانا اختر قمي، مولانا اياز علي عسڪري، مولانا ذاڪر حسين لغاري، مولانا ولي محمد ٻگهيو، مولانا شير محمد لغاري، مولانا مريد عباس، مولانا سڪندر علي سعيدي، حسين بخش ٻگهيو، علامه عمران ڪاظمي سميت ٻين شيعه اڳواڻن شرڪت ڪئي. ريلي ۾ شريڪ مومنن مرد عورتن هٿن ۾ پلي ڪارڊ ۽ جهنڊا کڻي 15 ڪلو ميٽر پيري پنڌ ڪري پريس ڪلب تي پهتا، جتي مظاهرين اسرائيل جي خلاف سخت نعريبازي ڪندي چيو ته فلسطين جي مسلمانن مٿان اسرائيلي جرائت ڏينهون ڏينهن وڌي رهي آهي، دنيا جا 57 مسلمان ملڪ ان ظلم جي اڃا تائين خاموش آهن، جيڪو انتهائي افسوسناڪ عمل آهي. هنن چيو ته شهيد حسن نصرالله جو خون رائيگان نه ويندو. ۽ هڪ ڏينهن اسرائيل ۽ ان جا ساٿاري ملڪ تباهه ۽ برباد ٿي ويندا.